اللہ رب العزت مہربانی یعنی ہم یک تقاضا ہے، اللہ طاقت را ہم یک تقاضا ہے۔ عموماً انسان نزور و بے وسیں مردمانی یک کسانی کہ توان و طاقتش کم ہے، چہ آیاں نہ ترسن۔ بلے اللہ رب العزت طاقت ہا، چنکہ طاقت، ہنچو بزان کہ طاقت و اللہ جندے چیزے، وتی مالی انتے۔ و اللہ ابید دگہ ہر کسی گورا تو ہر چونیں طاقتے و زورے و توانے گندے، آئی نہیں، خدائی طاقتے آرا داتگی کہ باریں چونی کارمرز کن، شر یا خراب۔ گڑا ترسن مردم، چہ چوشیں مردماں کہ کارے خراب مکن، اے سکیں زورمندیں ہستی، مئے جندا نقصان۔ و دومی رنگا انسان ہما مردم ء ناراض کنگ ء ترسیت کہ آ مردم ء نیکیں گوں اے کسا سک باز انت۔ گوں ما یکے نیکیں سک باز انت۔ ما ترسیں کہ آ ناراض مہ بی، آئی نیکیں باز انت مئے سرا، آئی احسان باز انت مئے سرا۔ یک گلاسے آپ، 100 سال وفا ء وتی باری ء گوانک ء نعرہ ء جنیں۔ بازیں انسان ترا چے ہا؟ تو وتی جند ء وجود ء تہا چے یے و کئی یے؟ پمشا اعطى واتقى۔ مال دات و تقوی ء راہ اختیار کو، چہ اللہ ء ناراضگی ء، چہ اللہ ء نافرمانی ء دوری داشت۔ و صدق بالحسنى۔